السلام علیکم، تساں ݙیہدے پئے اپݨا چینل لشاری ولاگز، میں تہاݙے نال ساجد خان۔ کیا حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ صحت طبیعت ٹھیک ہے دوستو؟ دوستو، اڄ جیڑھی ویڈیو بݨیندے پئے او خاص ہے، کیونکہ رمضان شریف ہے، تاں روزے افطاری واسطے پکوڑے، سموسے، جلیبی عام چلدی ہے۔ تاں او دوستو، اڄ اپݨے چوک دا وزٹ کرویندے ہیں، ملویندے ہیں، پکوڑے کیویں بݨدن، کیویں تیار تھیندن، پکوڑے، جلیبی، سموسہ، یکا تہاکوں لائیو مناظر ݙکھیندے ہیں۔ جیڑھا مجاہد شیخ سئیں اتھاں مشہور ہے، تقریباً 15 سال کولوں کم کریندے، پکوڑے، سموسے، جلیبی دا۔ ٹھیک ہے، انہاں کوں کافی ایکسپیرینس ہے۔ شام دے ٹائم تھیندا ونڄے تاں اتنا رش ہوندے، حد کولوں زیادہ۔ کم از کم 150 توں 200 کسٹمر اتھاں لائن وچ ہوندے۔ مقصد ہے پوری نہیں کر سڳدا، ادھے کسٹمر وی خالی لڳے ہوندے۔ تاں او انہاں نال ڳالھ کرویندے ہیں، تاں وزٹ کرویندے ہیں سموسے پکوڑے۔ آؤ بھئی کیمرہ مین، پہلے سموسے دی وزٹ کروا۔ اے سب کولوں پہلے تاں وزٹ کرویندے ہیں جلیبی دا۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے جلیبی جو تازی بݨدی پئی، او تہاکوں ݙکھویندے ہیں۔ اے جلیبی تیار ہے، تاں ہݨ ایندی سیل the time شروع تھی ویسی، کیونکہ روزے the time تھیوݨ والا ہے۔ اوں کولوں بعد تہاکوں ݙکھیندے ہیں مزید پکوڑے تے سموسے۔ اے ماشاءاللہ جی، اے پکوڑے سلطان دیسی گھیو تیار تھئے۔ سلطان دیسی گھیو تیار ہے۔ سوہݨا، اے ݙیکھو، اے تازے لتھے کڑاہی چوں۔ تتا تتا پکوڑا۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں ماشاءاللہ جی، ہݨ ݙکھیندے ہیں تہاکوں سموسے، جیڑھے کہ خالص گھیو نال تیار تھئے پئے، ایندے وچ آلو، دیسی گھیو وچ آلو، وچ مقصد چکن، ہر چیز وچ پاتا پئی سموسے، ٹھیک ہے، 40 روپے دا ہک ہے۔ چکن والا سموسہ، ٹھیک ہے۔ چکن والا۔ تاں او اے ہݨ ڳالھ کرویندے ہیں، جیڑھا ایکوں بݨیندا ٻیٹھے، اوندے نال ملویندے ہیں۔ اوندے نال ملواؤ۔ اوندے نال سدھا ملویندے ہیں۔ ہاں، چلے بیٹھ جاؤ ماموں، بیٹھ جاؤ۔ پکوان، پکوان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مجاہد بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ مجاہد بھائی، ماشاءاللہ، اساں کافی دور توں آئے ہیں تے مقصد ہے 4-5 کلومیٹر توں اساں آئے ہیں۔ تہاݙے دکان دا، پکوڑے دی تعریف کافی اساں سݨی ہے۔ جی، بالکل۔ تاں ایندا کیا راز ہے، کیوں اتنے اچھے پکوڑے تساں بݨیندے ہو؟ اے بالکل خالص اوریجنل بیسن دے بݨیندے ہیں۔ صحیح ہے۔ اوں کولوں بعد مکس کریندے ہیں، ایں واسطے اتنا رش ہوندے، آپ وی ݙیہدے۔ بالکل، اے بالکل، کیونکہ اساں کافی سݨی ودے ہیں تہاݙی دکان دا نام۔ تہاݙے سامݨے اے ہݨ اساں تلیندے وی پئے ہیں، رش تہاݙے سامݨے۔ جی۔ تلیندے کھڑے، ہݨ روزے the time ہے، ہݨ ساݙی سیل the time شروع تھی ویسی۔ صحیح ہے۔ چلو ماشاءاللہ، تساں اے ݙسو، اے تہاݙا کم جیڑھا ہے نا، کتنے عرصے کولوں کریندے پئے ہو؟ کیونکہ تہاݙا اتنا ناں ہے زیادہ۔ تقریباً کوئی 14-15 سال توں اے کم کریندے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تے ناظرین، تساں ݙیہدے پئے ہو، اے 14-15 سال کولوں اے کم کریندے پئے ہن۔ تاں ایندی جیڑھی ناں ہے، اے پکوڑے ایندے مشہور ہن، کافی علاقے، کافی دور دور دے لوگ گھنݨ آندے ہن۔ تقریباً 1 گھنٹے بعد اتھاں، ادھے گھنٹے بعد اتھاں رش لڳ ویسی۔ اتنا رش ہوسی کہ سنبھال نہیں سڳدے، جگہ خالی پئی دکان۔ تاں اے سپیشل بݨدے پئے، ہر چیز خالص دیسی ہتھ تے بݨے، ٹھیک ہے۔ تاں اے ݙیکھو، اے ایندا بیسن تیار تھیا پیا سی۔ بیسن پورا اے اینڈ تھیا پیا، اے پکوڑے بݨ چکے ہیں، ٹھیک ہے۔ پکوڑے میں مکھیاں تے بچاؤ کولوں، موسم اڄ کل خراب ہے نا، تھوڑے جیہے سائیڈ تے رکھݨے ہیں کہ روزے دار کھاوݨے ہوندے نے، کیونکہ انہیں زیادہ خراب نہ تھیندے، ٹھیک ہے۔ تاں اے اڄ دا تساں جیڑھا ولاگ ݙٹھے، اے مجاہد شیخ پکوڑاز دی دکان، مشہور دکان، ساݙے سلطان کرخ، ضلع مظفر گڑھ دا مشہور ترین دکان ہے، ٹھیک ہے۔ اگر کہیں دوست رابطہ کرݨا ہووے انہاں نال، اتھوں گھنݨا چاہے سموسے پکوڑے، تاں ساݙا بایو وچ نمبر کھڑے تھیا، نمبر تے رابطہ کر سڳدے وے۔ اساں بھائی دا رابطہ نمبر ݙے ݙیسوں، تاں اتھوں تساں اڄ پکوڑے گھن۔ ولاگ کرݨ دے ختم۔ کل انشاءاللہ دوبارہ نویں ولاگ ملسوں۔ اللہ حافظ۔